Ev openinga cihê min Pro Center gelek can çêwe cihê me. Bira ve zerî dê serî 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 de. Awa de bira hala hala masmal me xirab kir. Silav bi hewa. Maşallah. Karzan destpêkê cihê te pîroz bitem. Gelek spas perwer ezîz tu Pro xêr hatî. Center ne? Pro Center. Bira me gira Pro Center çiku pro e. Rast e. Min eş te şaza pro hey. Bele. Ev xwe pro verê. Ya te şaza. Ya min şaza pro. Ez sav inşallah. Serketî bi rastî karê te karekî gelekî ciwan e. Gelek spas. Em behs bikin bike çi pêk te centerê we. Bira cihê me mobil iPhone Bele. همین او مستعمل و پاقش يعني تشتكي پاقش و گرنتی جی دیگر يعني خلک یک موبایل بکریدن اشکال کوي د زفین تبع همي ستورج چند گیگابایت بن چند رنگ بیت شي مستعمل جنبه. آه، جديد ومستعمل و نه بس ايفون همين موبایل دي شركه دي وهم اكسسوارات بشكل كواليتي وجرنتي جي ما هاي تصليح جي ما هاي گاندن ما هاي ما همين خدمت گذاری تاين السعر السعر شرط السعر سعر شوية. برا من جيد من تخوزون هم ديوريو دك بله. بشكل خلقي كان فيريج برا سعر ما ديوري نعمه سعر قالك مناسب آه، تشكل راقي كواليتي وجرنتي وهر اسبوعانه وهيوانه دك دي ما ديوري من والجوال كيف كيف؟ جمعش كيف زريلاند هر کسک بتن خیر بري بتن مشتلا. وانا آه، بری مشتلا پیروز جرا دست خوش. سپاس خیراتی ممنون مام عزیز یاد مام دلشاد و خیراتی ممنون میشید بابا سر خیری بیتن عزیز مام اه، پرو سنتر آیفون 17 ها تن مام شنی شش آزاد درس نهاد یا مام ما فصل کنه که شوی ده فصل کن چه رنگ مام چه رنگ مرغوبه خدا که نظیر همو چه زیر بوده چکو تو تو بخو زیری اه، زیر اولویتو بلا الماز بن گلک باشه سر چه تو بخیراتی مام ملویره اه. ملویره خدمت خلقی خود کنش دیاری و هر اسبوعانه ده دیاری دین خلقی نه بری نکتت بینید تو بری نکشی خدمتت کی ها کس بلا هر و او نکن یعنی نه که کینه بری که جاره بابا سرخیری بی. ممنون گله سپاس رنگی شنی از بردم سرخیری بی تشکی گلک جانه و کیفامتتن برا همي جور بويلا ميتين مستعملون يك جور ايفون ما زحفي هاي وخر سعر مناسب وكواليتي وتشت زمان ام بسر بر ناينين وخلقي باريا ماي ام باري ناشكينين وديوري دي مهابن وخدمت خلقي خو كين برا بله السلام عليكم سيد هذا جلا خشولة أو زحمتك ما زش ما فكر احتمال بري نو كم داشينه سيكي يعني دار رفي 500 دينار يري بو سيكي 500 دينار جيدا زفري أو 1000 دينار شو في قضية هزاري دي دم في صامونة بله لسقيك بديت أوجي باش سيدة سرخیری بی. ممنون برافي خوش حال بهم خير دي گلک آتالا. عزيزي بخير اوه جه من جماعة چی بیتویری دیمه مازن کرد خير بين برا ما ميوانا دي عزيزي هاي لورد عزيز بخيراتي برال دست بك سر خيري بيتن واري خيري بيت ان شاء الله كلاك سپاس بي خوش حال بوين برا لورد بري بحثي في كين جرا گودي چالنج برزار كين و چكو زيگو در کردم جربت فايده من برا خودي خلقي خرج لور لور فيت بيتن هم اينو برا خسارت بو عارف خودي او جرا که خوم بحيلة حيلة إلى تبويدا بي عارف قران يعني ان شاء الله در جرا فايده بيت شو من برام جي ام جي ديار برا چه آيفون بيت چه موبایل بيتن آيباد. ايجار مستعمله ايباد بيتن بجماعة ببجي ما تزاين چامونه او كيف والله هي تانينا بت مايك وشحن كابني يتعسلي انت من روزات قالك شو تصوج يا ما هيفيك طوفنا مروف قالت كريم تهيفه ده جهيفه مروف سياجد كريم برا ايدي لورد تافيني چه تاخذ الفيري بن اما جي جي بو جماعته بيش جي جيت كيف زاريلون تو ما هيك زاريلون جي ديار من لوگا که مازن لداي سر خيري بيت برا قال سپاس چه وره بن ویدیو کنید گالوردی ان شاء الله ان شاء الله اخر نیاسن اما نه جاب دمنیاسین میگم رحامنی کارزانی عزیز قال اخو كاش خد بس سگه سگه دیزاینی سگه جلو برگا چه مواجبی بس بيجي دكاني كيش كخال پروسنتر هذا ممكن بيجي جماعة مامکی من و مامانی کارزان عزیز البردلانی مش راست قال بخيراتي بهم حال بوين واری خیری بیتن ممنون، سپاس. گلک ساخ بیتا بیدم ماتید عزیز گین منی. ماشاءالله شگی جان و برا خدمت خلقی خو کین وگی دادش خدمت خلقی کین گلک ساخ بی برا ام جه خدمت کین و وگ دکونج ده خدمت کین جاویدا ماچ برا همی گوات وی دیاری باری خدمت کرنه داد همی بار آدم ممنون و تو نمونه ای عزیزی به خوش حال بین امجی تو دیا بری عزیزی مامکه کی دی بشم بو إيه. سوشیالا و چمچمه اردی بصمه چیه چیه دلو آه نمی بگوتی ام ام پیلین بلا بر کومیت ابدن ابلا بلا بلا انت زانی نه انا زون خود انت شرز برا عبد الله تو زانی نزون تو جن زانی چمچمه اردی بصمه كنت كبير هي چپ چپ چه طوفنا دلوبا بورونا دلوبا. Dest xoş. Bira çavê te maç kirin silav bû te û dubare warê xêrê bîtin û cihekî gelekî can û paqij û raqî. Memnûn xêratî ezîzî ser serem. Kê zîndî em li Pro Centerîn cihê ka karzanî ku tiştekê nî li Zerîland yanî gelekê can girêdayî karê wî ye. Ka karzan ev ro çend xweşî te ev sentere vekirî ev mekteb ev dikane çi ye? Bira ez gelek keyfxweş im. Pitir keyfxweş im ku tu hatî. Te rewşek da vêrê bira. Xizmeta xelkê xwe keyin. Belê te çi pirsê Ca tu çendê keyfxweş î ez hatî me sindê keyfnexweş im çimku birayê te Lîbya min. Bira pîroz bît Pro Center hediyet geleket raqî û izbiane misabiqat û tişt yanî şolê me xira kete dev karzanî. Ca vê teqebila me bike diyarî û hemî tişt. Mane bira ser xêrê bît tişt lawarê xêrê bît. Careka dî em diçî me dîdareka diyayî. Ser çavê. Bunu çi dikey çi hal e? Ser serê min ser çav. Te çi kir? Te çi kir bo wê şola dî? Kî şolê? Na çê bît xwedê şole. Bira heta dîdareka dî digel me dabin. Dirist e? Bele. Bira tu gel em xêratî bo bernamê me. Memnûn xêratî. Bernamê me bo mawê han bila. Ne bila divga înim. Da xilas bim. Bele. Bo mawê sê xuleka çina bî tu bijî nexêr. Belê dirist e be çina bî tu bijî nexêr. Bele. Tamam. Bele. Dêm boylekê te me? Bele. Bira ne ne ji dil ev ev rike pro center ve bone. Pro center ve bro. Şari'ê kefte kî ve? Cihêvet kefte edê bêjim. Zonim. Ha ka cihêvet kefte kî ve? Bro cihêvet kefte zerî lan şari'ê zerî lan dimo hî dest çep riqa mazina diyara glob jiya diyara Sofya gitmişin. Ehmed bîro me te vîdeo lan kenyo. Te got belê. Ha işte moya. Xwedê bira xelat bu ez bêjim dirist e? Ne dirist e. Ya. Ehmed ez tu gelek xêratî. Spas. Bira me te cihê me dît. Cihê me çawa bû? Belê me dît. Çawa bû? Cihê we gelekê can bû ê xweş bû. Xweş bû? Gelekê xweş bû. Bira cihê me Ehmed. Mobayl iPhone hemîne ewê mistemilê paqij girêntî digel û yê nî ji me yê teyn her wesa ne bes iPhone Androidin Huawei ne Xiaomi ne aksesuara jî bi hemî şikila serê bira bi xêr hatîn. Erê bira. Xizmeta xelkî keyin diyarî dê me hebin ser accountê Instagramê û Snapê û TikTokê misnamir ez biane diyarî û herekî ji virê qir'ekê bi tişeyî bikirîtin dikene di qir'ê de navî ez biane hilbijêrîn. Bila. Bes bila komentekî me bêje bira. Siheta we xweş. Birayê bi xêr hatî tu jî gelek bi xêr hatî. Hîn jî gelek bi xêr hatin.